السلام عليڪم ناظرين قومي نيوز سان گڏ مان آهيان ضياء الله مينگل اچو ته توهان کي تازه ترين خبرن کان. ڊسٽرڪٽ رپورٽر دادو فدا حسين پنهور جي رپورٽ مطابق S S P Dadu doctor Farrukh Raza, S H O A section Noor Mustafa Pathan, add محرر Khuda Bakhsh Panhwar, incharge D I B branch Abdul Sattar Mirani police کي ساڻ ڪري دادو شهر جو هنگامي دورو ڪيو، جنهن ۾ شاهي بازار، پراڻو چوڪ، نئون چوڪ، ريشم گلي، ٻٻر بازار جي دڪاندارن سان ملاقات ڪري امن امان جي حوالي سان ميٽنگ پڻ ڪئي. دڪاندارن جنهن ۾ صرافا يونين، درزي ايسوسيئيشن، چيمبر آف ڪامرس ۽ ٻين شهري تنظيمن جي اڳواڻن ممتاز چنا، اشفاق علي ميمڻ، بدرالدين جويو ۽ ٻين پاران ايس ايس پي کي گلن جا هار، اجرڪ ۽ ٽوپي اوڍائي تحفا پيش ڪري شاندار آجيان ڪئي وئي. ان موقعي تي ايس ايس پي دادو چيو ته شهرين کي مڪمل تحفظ ڏيڻ پوليس جو فرض ۽ اولين ترجيح آهي، شهرين جي حفاظت لاء هر چونڪ چوراهي تي پوليس جا جوان مقرر ڪري بالا گشت پڻ وڌايو ويو آهي.